ویور، ٻال اڄ ٻہوں ہی زیادہ خوش ہن کیونکہ انہیں کوں چھٹیاں تھی ڳئن۔ بڑا ہی جوش و خروش انداز نال اے جھمر تاڑیاں مریندے پئن۔ ویور، سارے منظر تساں ویڈیو دے وچ ݙیہدے پئے وے۔ اے ویڈیو ٻہوں ہی انٹرسٹنگ تھیوݨ آلی ہے، تساں سارے کٹھے جڑے رہوے۔ السلام علیکم ویور، میں تہاݙے کنے امید کرینداں تساں سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہوسو۔ ویور، جتھاں وی ہوسو تے خوش خرم ہوسو۔ اے ویور، ساݙیاں دعاواں تہاݙے نال ہن۔ سب توں پہلو جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنے۔ اور بیل آئیکن گھنٹی دے نشان کوں وی کڑوں کڑوں کر گھنے۔ تے میں تہاݙا ہوسٹ محمد لقمان تے تساں ساݙا یوٹیوب ݙیہدے پئے وے چینل ویلا چھوہر۔ اڄ دا ولاگ جیڑھا ہے ٻہوں ہی انٹرسٹنگ تھیوݨ والا ہے، تساں سارے نال رہوائے تے انشاءاللہ تعالیٰ تہاکوں دیہاتی کلچر دے مختلف نظارے، مطلب خوبصورت، بیوٹیفل گرین سائٹ اڄ ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ اے ویور، اے تساں سارے منظر ݙیہدے پئے وے، دیہاتی کلچر دی ویڈیو ہے، اڄ دیہاتی کلچر دا ولاگ ہے۔ اے ٻال وی آئے ودن، پتہ نہیں خیر نال آئے ودن۔ اساں ساڳ پٹݨ آئے ودے، ساڳ پٹݨ۔ اے نامرادو، اے چوری موری نہ کیتی کرو۔ ساݙا اپݨا گھر ہے۔ الحمدللہ، اے ساݙا اپݨا گھر ہے۔ چپ کرو۔ اچھا، اے سارے ٻال آئے ودن، انہیں کنے پچھدے سے، خیر نال آئے ودن؟ جی، اساں پوئے دی پوئے پیسے، اڄ اساں ساڳ پکیندے پیسے، ساڳ آندے پیسے۔ اچھا، ساڳ پٹیسو ولا کیا کریسو؟ اساں ولا کپیسو، کپیسو مشین تے۔ مشین وی ݙکھیسو تاں ساݙے ویور کوں؟ جی ہاں۔ تہاݙے کنے مشین ہے پئی؟ جی ہاں۔ اوئے، بڑا مزہ آسی اڄ تاں، ہائے، ہائے، ہائے۔ اڄ ٻال ٻہوں خوش ہن، پتہ نہیں کیوں خوشی دا انہاں دا موڈ تھیا ودے، اڄ خوشی ٻہوں۔ ساکوں تاں چھٹیاں مل ڳن، اساں تاں خوش تھیوݨے سے۔ اچھا۔ کݙاں خوش تھیوں؟ صحیح ڳالھ ہے۔ اچھا، اے خیر، اے ساڳ پٹیندے ودے وے، تہاݙے مہمان تاں نہیں آئے پئے اڄ؟ مہمان آئے پئن، میݙے فرینڈ آئے پئن ملتان وچ۔ اچھا۔ انہاں واسطے، انہاں دی خواہش ہے ساکوں ساڳ کھواؤ۔ واہ واہ۔ تے اڄ اساں ساڳ پٹیندے ودے سے، تہاکوں ٹکݨ ݙکھیسوں تے پٹیجݨ ݙکھیسوں۔ پٹیندے تاں تساں ودے وے، ماشاءاللہ۔ ݙیکھو، اے دیہاتی کلچر دی ویڈیو ہے، ٻہوں ہی خوبصورت ویڈیو ہے۔ تساں سارے منظر ݙیہدے پئے وے۔ گرین سائٹ اگر ݙیکھ گھنے نا بیمار بندہ وی، تاں او وی صحیح تھی ویندے، کیونکہ ایندے نال ہک تاں اکھیں خوبصورت تھیندن، اکھیں ٻہوں ہی خوبصورت تھیندن۔ اکھیں اگر جیندیاں کمزور ہوون، او گرین سائٹ، گرین منظر ݙیکھ گھنے، تاں اوندیاں اکھیں دی جیڑھی نظر ہوندی ہے نا، بڑی تیز تھی ویندی ہے۔ چھوٹے ننھے منے ٻال تساں ویڈیو دے وچ ݙیہدے پئے وے، اے ساڳ پٹیندے ودن، اے ونڄ کے پکیسن، سارا پراسس اڄ تہاکوں ݙکھیسوں۔ بس۔ ساڳ پٹ گھدے تے ہݨ اساں گھر ویندے پیسے، ساݙے فرینڈ آکھے ساڳ دی کھواؤ ساکوں تے پوئے کھواؤ۔ اساں ہݨ انہاں کوں پوئے، پوئے دا ہی موسم ہے، پوئے کھویندے پیسے، سردی وی نال ہے تے انہاں کوں ساڳ کھویندے پیسے۔ واہ واہ، مزہ آویسی۔ تہاݙے فرینڈ ملتان وچوں آئے ودن؟ جی ہاں۔ واہ بھائی واہ۔ او صرف اور صرف اے سوغات یعنی ساڳ کھاوݨ آئے ودن۔ انہیں پچھے بھئی تساں کیڑھی کیڑھی شے پسند کریسو؟ انہیں آکھے اساں گوشت کھا کھا ساݙے ہاں ڳلے پئن، لہذا ساکوں تساں اپݨی دیسی شے یعنی ساڳ تساں کھواؤ تے مزے چواؤ۔ ایویں؟ جی ہاں، ساݙے دوست آکھے ساکوں ساڳ بڑا پسند ہے، پہلی واری کھاندے پیسے ساڳ اساں۔ ملتان اچ تاں ہونا کائنی کہیں دے، نہ مال ہوندے نہ کشے۔ ساݙا مال ہے الحمدللہ، اساں اپݨا گھا ہی رہے پیسے۔ ایݙو ݙیکھو اے۔ سارے منظر تساں ویڈیو دے وچ ݙیہدے پئے وے ویور۔ ساݙے ݙو ڳئیں پھل ݙئی پئن، اساں انہیں واسطے گھا کپیندے سے، انہیں کوں ٹوکا ہی گھتیندے سے، تے ولا اساں دیسی شے پٹیندے سے۔ واہ واہ، اے ساڳ پٹیندے ودن، سارے منظر ݙیہدے پئے وے۔ اے الحمدللہ انہیں دا گھا ہے، خوبصورت گھا ہے۔ اے ایں توں بعد اے گھا کپیسن اپݨے مال کیتے، جانوریں کیتے۔ اے سارے منظر تساں ݙیہدے پئے وے ویڈیو دے وچ۔ اے انٹرسٹنگ ویڈیو ہے۔ ساݙے ویڈیو دے کٹھے جڑے رہوائے، انشاءاللہ تعالیٰ تہاکوں بڑا ہی مزہ آسی۔ ہݨ ڄلدے پئے وے گھر؟ جی ہاں، آؤ، تساں سارے کٹھے ڄلو، تہاکوں وی کھویسوں ساڳ۔ چلو، مہربانی سائیں تہاݙی۔ جتنا بھوک لڳے اے ہݨ ٻال اپݨے گھر ویندے پئن۔ بس کرو، کافی سارا تھی ڳئے یار، اتنا کیا کریسو؟ اے اساں۔ ہاں۔ اے نہ، اے سکݨے گھتیندے، سکا ساڳ بڑے مزے نال کھاندے ہاسے۔ سکا ساڳ وی بڑا مزہ ݙیندے، ہاں۔ دال دے وچ، گوشت دے وچ۔ ہاں۔ اے ننے منے ٻال وی بڑے خوش ہن، کیونکہ انہیں کوں چھٹیاں تھی ڳئن، اتوار دا اڄ ݙیہاڑ ہے، Sunday is the holiday۔ ہݨ اساں تہاکوں مشین تے ٹک کے ݙکھیسوں، ویور تساں ݙیکھسو۔ مزہ۔ مزہ آسی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ الحمدللہ، ٻہوں انٹرسٹنگ ویڈیو ہے۔ تے تساں دیہاتی منظر ݙیہدے پئے وے، اساں نچدے پئے سے۔ ٻال ݙیکھو کتنا ہی جھمر مریندے پئن اور خوش ہن۔ ہائے۔ اے کیڑھی خوشی ہے جھمر مریندے پئے وے تساں؟ ساکوں سکول دی چھٹی تھی ڳئی۔ چھٹیاں تھی ڳئن، ٻالیں دے ݙیکھو جذبے عروج تے ہن۔ ویور تساں سارے منظر ݙیہدے پئے وے ویڈیو دے وچ۔ ݙیکھو ٻال ٹپوش گݙاں آلے مریندے پئن کیونکہ چھٹیاں ہن۔ بس بس، متاں ولا چھٹیاں بند تھی ونڄن، بس کافی ہے۔ او چھٹیاں تاں بند تھی ڳئن، ہݨ خبر سݨی سے۔ اے کوڑ خبر، کوڑ دی خبر ہے، تہاکوں چھٹیاں بند نہیں تھیاں، خیر ہے، تہاکوں اڳوں پچھوں چھٹیاں ضرور تھی ویسن، ٹینشن نہیں۔ چھٹیاں 3 تاریخ کوں ملݨن ہݨ۔ اچھا خیر ہے، اڄ دی ݙیہاڑ جیڑھا اتوار ہے، اڄ تاں انجوائے کرو، کل دی کل کوں ݙٹھا ویسی، کل کہیں ݙٹھی؟ کل ہر کہیں ݙٹھی۔ کل کہیں نہیں ݙٹھی۔ نامردو بھڑدے کیاں پئے وے؟ ہیں؟ ایماندار بندے ہن، وت اپݨے آپ کوں تنگ کرݨے۔ چل۔ اڄ اساں ارطغرل آلی ویڈیو تہاکوں بݨا کے ݙکھیسوں، ویور تساں ݙیکھسو۔ ارطغرل دے ساز ساݙے یار کوں آندن، تے ملتان the friend ہے ساݙے کٹھے، ساڳ پٹݨ ہی ݙی ݙالے۔ اے جھنڈیاں کیوں لئی کھڑے وے تساں؟ اچھا، اے جھنڈے ات ڳالھوں لڳیاں کھڑن ویور، تساں سارے منظر ݙیہدے پئے وے۔ اے ویڈیو دے وچ بیوٹیفل سائٹ تہاکوں ݙکھیندے پئے سے۔ اے ساݙا ابا ہی ودے، او جیڑھا گھر ودے، کافی دور ہے۔ رک جا، رک۔ پہلے ساڳ پاٹے سے، ہݨ مشین دے ذریعے اساں ہݨ ساڳ ٹکیندے پئے سے۔ نہ اس دی آنو نہ کچھ کوئی۔ چل۔ اے میرا دوست ہے، جیڑھا پچھوں مٹھ لینا ٻیٹھے۔ اے میرا دوست ہے، جیڑھا پچھوں مٹھ لینا ٻیٹھے۔ تے ولا اے یکے میرے دوست ہن۔ اڄ انہاں کوں ساڳ دی دعوت کھوینا پیا میں۔ تے اڄ ہݨ ساڳ اساں پئے سے ٹکینے۔ اے میرا یار ہے، جیڑھا پچھے مٹھ لینا ٻیٹھے۔ اے تے میں کھیݙدے ہی کٹھے سے تے پڑھدے ہی کٹھے سے تے ولا ٻہندے ہی کٹھے سے۔ تے ہݨ اساں ساڳ پکیندے پئے سے، ایندی دعوت ہے۔ اڄ ہݨ سالن ہی نہ پکیندے سے۔ میں ہݨ ایکوں تھوڑا تھوڑا دیگڑے سٹ گھناں۔ توں سٹ گھن، میں پھیر گھناں۔ اے ہݨ اے تیاری نال دے نال کریندے پئے وے تساں؟ جی ہاں۔ اے ویور تساں سارے منظر ݙیہدے پئے وے، اے پہلے ٻال پہلوں تساں ساڳ اے پٹ آئے ہن، ہݨ اے مشین دی مدد نال اے ٹکیندے پئن تے نال اے ݙیکھو دیگڑا اے جیڑھا چڑھیا کھڑے تے دیگڑے دے وچ اے ساڳ پکیندے ہی پئن، سارے منظر تہاکوں ݙکھیندے پئن۔ اے ماچس لیندے پئن۔ او یار، مکلا یار۔ ختم تھی ڳیا۔ یار، ساڳ ختم تھی رہے نے۔ اچھا، ٻیا پٹ گھنسوں۔ اڄ دی ویڈیو ویور ٻہوں ہی انٹرسٹنگ ہے، ٻہوں ہی کمال ہے ویڈیو۔ تساں سارے نال جڑے رہوے تے انہیں ٻالیں دے کرتب تساں ݙیہدے پئے وے۔ ٻال کتنا ہی خوبصورت انداز نال اڄ ساڳ پٹ ہن تے ساڳ دی ہݨ مکمل تیاری تھیندی پئی ہے، ساڳ بݨݨ دی تیاری ہے۔ ݙیکھو ویور، اے تساں دیگڑا وی اے چلھ دے اتے چڑھیا کھڑے تے ساڳ پکدا وی پئے، نال دے نال بݨدا وی پئے۔ اے ہݨ ساڳ ٹک ٹک کے اساں نال دے نال دیگڑے اچ سٹی آنے سے۔ لوݨ مرچاں، لوݨ مرچاں سٹیسوں۔ اے 2 گھنٹے تک پک ویندا رہنے۔ ایندا کیونکہ جیڑھا ساڳ the process ہوندے نا، چڑھݨ the process ہوندے، ٻہوں ہی زیادہ لینتھی پراسیس ہوندے۔ سارے منظر ایندے وچ اینٹی بائیوٹک ہوندے، اے خاص خاص بیماریاں دا ایہ علاج ہے۔ علاج ہے۔ جیڑھا ٻال موٹا نہ تھیندا، جیڑھا ٻال موٹا نہ تھیندا پیا وے، اوکوں موٹا ہی کر ݙینے۔ تے جیڑھے ٻال دے پیٹ اچ کیڑے ہوندن، او ہی سارے ختم تھی ویندن۔ تے جیڑھا ٻال تندرست نہ تھیندا پیا وے، اوکوں شفا عطا کر ݙینے۔ واہ واہ، اللہ تعالیٰ نے ساڳ دے وچ کتنا ہی خوبصورت خوبیاں رکھین۔ جیڑھا بندہ موٹا نہ تھیندا پیا ہووے، او ساڳ کھاوے۔ جیڑھے بندے دے پیٹ اچ کیڑے ہوون، او ساڳ کھاوے، اوندا پیٹ بالکل تندرست تھی ویندے۔ شیشہ ݙکھا لے۔ کر میں ساڳ رکھاں چا؟ ہاں، رکھ۔ دیگڑے سٹ۔ جیڑھے بندے دا بخار نہ ویندا پیا ہووے، او اس ساڳ کوں کھاوے، کیونکہ ساڳ گرم سردیاں دا بہترین اعلیٰ تحفہ ہے۔ ساڳ سردیاں دا خاص تحفہ ہے۔ ساڳ دے وچ اینٹی بائیوٹک ہے، جیڑھا پوری دنیا کوں حیران کر ݙیندے۔ اے ماما، میݙے چمچہ پھیر کے۔ اے سئیں، تساں ویور ݙیہدے پئے وے، ساڳ دی ساریاں تیاریاں مکمل تھی ڳئن۔ انہیں ساڳ کوں بݨا جوڑ گھدے، ہݨ دیگڑے دے وچ ساڳ کوں پا گھدے نے تے ہݨ جیڑھا دیگچی حضرات ہے، جیڑھا ساڳ بݨاوݨ والا بندہ ہے، او دیگڑے دے نال لڳا کھڑے، ساڳ ہݨ تیار تھیندا پئے، الحمدللہ۔ جلدی سر، جلدی سر۔ اے سارے ٻال وی ہک ݙوجھے دی مدد کر کے ساڳ کوں بݨاوݨ کیتے تیار تھئے پئے۔ جئیں بھرا ساڳ کھاوݨا ہووے، ساݙے علاقے چ آوے، مفت دے وچ بھراویں کوں ساڳ کھویسوں، ساڳ دی سوغات کھویسوں انشاءاللہ تعالیٰ۔ اے میݙے مہمان آ ڳئن، ساݙا ساڳ بالکل تیار تھی ڳئے۔ تے اساں اپݨے مہماناں کوں سلامی ݙیندے پئے سے ساڳ دا۔ بسم اللہ۔ بڑا مزہ آ ڳیا، بڑا مزہ۔ ساڳ چس دا ہے۔ آ، تساں چکھ گھنو ݙو ترے، ݙو۔ اے میݙے واسطے پئے تھیا۔ چکھ گھنو، تساں چکھ گھنو کوئی۔ کیویں مزے دا یار۔ اوئے، مزے دا بݨ ڳیا۔ ݙٹھا کر، کیویں مزے دا یار، تے چاہے کہ چنڳا کرا سنا کے یار، چنڳا نہیں۔ ویور، ویڈیو دا اختتام تھیوݨ والا ہے۔ جئیں ساݙی ویڈیو ݙٹھی ہے، ایں ویڈیو کوں لائک کریسن، شیئر کریسن اور کمنٹ سیکشن وچ اپݨی محبت دا اظہار کریسن اور ساݙے چینل ویلا چھور کوں سبسکرائب وی کریسن۔ اگر بیل آئیکن دے گھنٹی دے نشان کوں کڑاؤں کڑاؤں وی کر چھڑیسن۔ تہاݙا شکریہ۔ تہاݙا شکریہ۔ تساں ساݙا ویڈیو ݙیہدے وے، تہاݙا احسان ہے۔ ساݙا ٻہوں وݙا ہتھیار ہے، جیندی مدد نال اساں ساڳ کپے۔ کپیندے سے۔ اور ساڳ دی مکمل تیاری تھی ڳئی ہے۔ ویور، سارے منظر تساں ݙٹھے ہوسن۔ ویڈیو ٻہوں ہی انٹرسٹنگ ہئی تے ہݨ ساکوں اجازت ݙیو۔ پاکستان زندہ باد۔ والسلام۔